Go. پسخاکوٹ کے یو سڑے کرونا وائرس اخوڑو دسخاکوٹ دے کشمیر بکرائی حاجی محمد اسلم دے کرونا پا خونخوار پنجو کے انخطو او مڑے کا بلکل کتنکو دسخاکوٹ دے کشمیر بکرائی مالک حاجی محمد اسلم مرائی تا ہم دے کرونا وائرس خونخوار پنجو ورورسی دے اپزدے مڑے کا رستو بیادا مڑے دسخاکوٹ پا مقامی قبرستان کے دے کرونا وائرس دے حفاظتی تدابیر مطابق خخ کڑے شو تمڑی پا جنازہ کی دشمیری یوسو تنانو شرکتوں کو او دی پا مقامی قبرستان کی خاورو تا اسپار بلکل کتن کو دا جنازہ بلکل دا کرونا وائرس دا حفاظتی تدابیر مطابق اکڑے شوا دا جنازے ادا کی دو نپس مڑی ڈیر پا احتیاط سر خاورو تا اسپار لے شو با جنازہ کی یوسو کسانو پا محدود تعداد سر شرکت اکو بلکل کتن کو دا نور دا سی خبرونو کتلو دا پارا پشتو فان ٹیلی ویژن کتل بلکل مہر ہوئی پس خاکوٹ کے دا کرونا اخکار مڑے خاورو تا اسپار لے شو.